قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کافر ءِ جنازہ ءِ توکا شرکت کنگ ءِ متعلق ءَ سوال کنگ بوتگ ءَ کہ کافر ءِ جنازہ ءِ تہا شرکت کنگ چون ایں؟ تو کافر ءِ جنازہ ءِ توکا شرکت کنگ شرعاً جائز نہ ایں، ناجائز ایں، گناہ ایں اور حرام ایں۔ اور پدا مرتد اور زندیق چہ کافر ءَ چہ ہم گندہ تر ایں۔ کافر ہمائی ءَ را گوشاں کہ آ دین ءِ انکار ءَ کنت ایں، اسلام ءِ انکار ءَ کن یا اسلام ءِ کجام بھی یک رکنے ءِ انکار ءَ کنت ایں یا اسلام ءِ کجام یک اصولے ءِ، یک بنیادے ءِ انکار ءَ کنت تو آ کافرے۔ ہندواں، عیسائیاں، یہودیاں، اشاناں کافر گوشگ بی، بلے باز انچیں کافر استاں کہ آہاناں مرتد اور زندیق گوشاں۔ مرتد اور زندیق ہمائیں کہ آ استیں کافرے اور آئی عقائد و نظریات کافرانیاں، بلے آ وتارا مسلمان لیکی، مسلمان سمجھی، اشی ءَ را مرتد اور زندیق گوشگ بیت۔ نو یک کافرے، چاہے کافر قادیانی صورت ءَ بہ بی یا ذکری صورت ءَ بہ بی، آئی نماز جنازہ وانگ بالکل ناجائز ایں، حرام ایں، اگرچہ آ مظلوم جنگ بہ بیت۔ آئی مظلومیت وتی جاگہ ایں، پرچہ اسلام ءِ تہا کافر ءِ سرا ہم ظلم کنگ جائز نہ ایں۔ کافر ءِ حق ءِ جنگ جائز نہ ایں اور آئی ءَ را تکلیف دیگ، اگر کافر حربی نہ ایں تو روا نہ ایں۔ اور کافر اگر مظلومے، آئی ءِ ہاترا آواز برز کنگ، بلند کنگ، صدائے احتجاج کنگ برز، اے دین ءِ اور حمیت اسلامی ءِ تقاضہ ایں، دینی غیرت ءِ تقاضہ ایں۔ لیکن چیزے شریعت ءِ حدود استاں کہ آ حدودانی پامال کنگ پہ کسی واسطہ روا نہ ایں۔ ہر چیزے یک حدے استیں، ہما حد ءِ توکا بوگی ایں اسلام ءِ تہا، اور حدا چہ دیم روگ شرعاً درست نہ ایں اور جائز نہ ایں۔ مثلاً اسلام ءِ تہا یک کافرے مری تو آئی ءِ لوگ ءِ دپا روئے، آئی ءِ حال پرسی ءَ، تعزیت ءَ، دعائے مغفرت مکن، انچو حال پرسی ءَ، تو اے شرعاً منع نہ ایں۔ اور آئی سرا ظلم بوتا، آئی ءِ ہمراہداری کنے، اے منع نہ ایں، جائز ایں۔ بلے نماز جنازہ یک عبادتے اور کافر ءِ عبادت ءِ تہا اور پدا مرتد اور زندیق ءِ عبادت ءِ تہا شرکت کنگ ءِ ہچ صورت ءَ گنجائش نیست ایں۔ پرچا نماز جنازہ پدا آ کہ ذکری آنی کرا و نماز جند نیست ایں، تو نماز جنازہ ایشرا گوشگی غلط ایں۔ بہرحال، لیکن ہمے کہ آئی ءَ را آخری وتی مذہبی عبادت ءَ ادا کننت، تو اے وہدا میت ءِ واسطہ دعائے مغفرت کنگ بی۔ کافر ءِ مرتد ءِ واسطہ مغفرت ءِ دعا کنگ اے شرعاً ناجائز ایں اور حرام ایں۔ اور یک مرتدے کہ آ نام نہادیں نماز جنازہ ءَ، آئی توکا شرکت کنگ اے ناجائز ایں اور گناہ ایں۔ نو اگر یک مردمے اے مرتد ءَ را مسلمان بسمجھی اور آئی نماز جنازہ ءَ بوانی تو ہمے نماز جنازہ ءِ وانوک شرعاً چہ دائرہ اسلام ءَ خارج بیتیں۔ چیا کہ کافر ءَ را، مرتد و زندیق ءَ را مسلمان سمجھگ ہی کفرے۔ نو اے پیمیں مردم ءِ سربرا لازم ایں کہ آ وتی ایمان ءِ تجدید ءَ بکن اور وتی نکاح ءِ تجدید ءَ بکن۔ ہاں، یک مردمی اگر جہالتا، لا علمیا، یا آئی ءَ مرتد ءَ را مسلمان نہ سمجھتا، کافر سمجھتا، اور وتی ہمسائگ سمجھتا، میتگ و بازار مردم سمجھتا، نماز جنازہ ءَ شامل بوتا، تو آ کافر و نہ بی، آئی ءَ را تجدید نکاح ضرورت نہیں، لیکن آ فاسقیں، فاجریں اور یک بلاہیں گناہی آئی ءَ ارتکاب کتا، آئی ءَ را توبہ کنگ لوٹی۔ ولا تصل علی احد منهم مات ابدا۔ آہانی قبر سر اوشتگ، ولا تقم علی قبره۔ آیانی قبر سر اوشتگ و دعائے مغفرت کنگے شرعاً اجازت نیستیں۔ نو ظاہریں مظلومیت وتی جاگہ، لیکن مظلومیت آڑا شریعت را پامال کنگ، یہ ہچ صورت روا نہیں۔ اور افسوس ہبر ہما مسلمانانی سرائیں کہ ہا محبت و نفرت قواعد و ضوابطاں چہ واقف نیاں۔ بعض مردم ہمیں فہمی، ہمیں سمجھی کہ محبت توکا ہر چیز جائز ہیں یا نفرت توکا ہر چیز جائز ہیں، لیکن یہ ہبر 100 در 100 غلط ہے۔ محبت ہم چیزی اصول استاں اسلام توکا اور نفرت ہم اصول استاں۔ نفرت توکا ہم اسلام لمٹ اور حدارا کراس کنگ جائز نہیں اور محبت توکا ہم جائز نہیں۔ محبت توکا آئی ہمدردی کنگ، آئی ہمراہداری کنگ، آئی واسطہ آواز بلند کنگ، آئی دادرسی کوشش کنگ، انصاف آئی ار برسی، آئی واسطہ جہد کنگ، یہ دین اور اسلام تقاضے ہیں۔ لیکن جنازہ نماز شرکت کنگ، اشی شریعت اجازت نہ داں۔ یک حد شریعت توکا ہر چیزے ہستیں۔ مات محبت وتی جاگہ، جنین محبت وتی جاگہ، گہار محبت وتی جاگہ، لیکن جنین آرا ہمچو حد تک محبت دیا کہ مات حق پامال بی بی، یہ جائز نہیں۔ تو دنیا توکا درسن چہ زیادہ مقدم ترین چیز آستے اسلام ہے۔ تو اسلام آرا لگتمال کنگ اور یک دنیاوی مفادی واسطہ شریعت اشی اجازت نہ داں۔ نو یک مردم یہ بگوشی کہ من یک مردم یہ گما محبت ہے، آئی وجہ چہ وتی نماز بھی قربان کنا، وتی روچگ بھی قربان کنا، وتی زکات و حج بھی قربان کنا، اسلام یہ چیزیں اجازت نہ داں۔ نو اگر یک مردم یا بے حالی یا غلطی یا شرکت کتا، توبہ و استغفار بکن اور اللہ تعالی کرا معافی بلوٹی۔ ہاں، اگر یکے مسلمان سمجھتا و شرکت کتا، گڑا وتی تجدید ایمان اور تجدید نکاح لازم بکنتے۔ ولا تصل علی احد منهم مات ابدا ولا تقم علی قبره انهم کفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون۔ اما کہ آہاں اللہ ذات اور آئی رسول انکار کتا یا دین کجام بھی یک بنیاد انکار کتا یا مبادیات اسلام کجام بھی یک حصہ یا چیا انکاریاں، تو آہانی نماز جنازہ توکا شرکت کنگے ہچ صورتا جواز نیستیں۔ ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم۔ ایو اللہ قرآن صراحتاً اعلان ہے کہ مسلمان واسطہ ہچ پیما ہچ وڑا اے جائز نہیں۔ باقی مظلوم حقا علماء ہر وہدا صدا احتجاج بلند کتا اور کننتیں۔ ظلم کسی سرا بھی بیتیں، آ ظلم خلاف آواز چست کنگ مسلمان فرض ہیں۔ اور مرچی جو یہ ظلم و ستم بوگائیں، 70 سالا چہ گیشتر بلوچ سرا اور بلوچ سرزمین سرا اور بلوچانی حقوق جو تلف کنگ بوگا ہاں، اشیا چہ مستریں دگہ ظلم چی بھی بیتیں؟ بلے یہ ظلم آڑا اسلام آرا لگت مال کنگ ہی بالکل جائز نہیں اور بالکل روا نہیں، اور مسلمان غیرت اشارا برداشت کت نہ کن۔ اللہ تعالی سمجھ نصیب بکن۔ اور ہما مردم کہ آنی نسبت گوں علماء ہیں، پدا آ ای متعلقہ مغفرت دعائے کمنٹس بکنا اور پدا علماءانی خلافہ آواز چست بکنا یا علماءانی خلافہ بدتمیزی اور بد اخلاقی بکنا، آہانی سرا ماتم کنگ لوٹی۔ اور پدا ہما مردم کہ علماءانی اولاد و فرزنداں، آنی واسطہ یہ ہبر بژن و شرم و حیا گپیں کہ آ یک انچیں شریعت خلاف عملی توکا شامل بباں کہ آ اودا شریعت ءَ صراحتاً ممانعت کتا اور آئی تہا شرکت ءَ چہ منع کتا۔ باقی اللہ تبارک و تعالی مظلوم حامی ایں اور مسلمان مظلوم حامی بہ بی۔ اے ظلم و ستم جو بلوچ سرا بوگا ایں، اے ظلم و ستم ختم کنگ واسطہ جہد کنگ، کوشش کنگ، ہر پیما زبانی، اخلاقی طور پر اور سیاسی طور پر کجام بھی وڑیا آئیے شریعت حوصلہ افزائی کا، بلے شریعت حدودانی کراس کنگ کسی را اجازت نیست ایں۔ اللہ تبارک و تعالی عقل و فہم و سمجھ نصیب بکا اور دین اسلام سرا مارا گامزن بکنتے۔ اور اللہ رب العزت اگر مئے دست غلطی بوتا، اللہ مارا معاف بکا اور توبہ توفیق بدنتے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.